السلام علیکم، کیا حال ہے دوستو؟ اے میݙا یوٹیوب چینل ہے، میݙا ناں محمد ندیم خان ہے تے اساں ویندے پیوں رحیم یار خان۔ میݙے نال میݙا کزن ہے بلال خان سیدی۔ اے چیک کر گھنو سئیں باغ، وی آئی پی کݨک تیار ہے، ہݨ کݨک پکݨ آلی ہے تے پورے سال کھمسوں کݨک کوں، جیندی فصل اللہ تعالیٰ کوں رنگ لاوے۔ اے امب چیک کر گھنو سئیں، امب وی آئی پی ہن، زبردست امب ہن تے ویو چیک کر گھنو تے میݙے ویڈیو کوں لائک we, share وی، سبسکرائب وی تساں کر گھنسو تے تہاکوں ویڈیو مزہ ݙیسے، کیوں جو اساں رحیم یار خان کنوں ویندے پیوں، اساں ٹھل حسن خان کنوں اساں ویندے پیوں، شہر ویندے پیوں رحیم یار خان۔ تہاکوں رحیم یار خان ݙکھیسوں۔ پورے پنجاب دے وچ سب کنوں وݙا صوبہ رحیم یار خان ہے تے رحیم یار خان دے وچ ہر چیز تہاکوں مل ویسے۔ اے شیشے دے وچ میں تہاکوں اپݨی تھوڑی بہت شکل ݙکھاوݨ چاہندا۔ اے ہݨ میں خود آپ ریل آ ڳیا۔ اے میݙا یوٹیوب چینل ہے سئیں۔ اے ہݨ باغ چیک کر، ہݨ باغ دا موسم وی آ ڳئے۔ اے پلی چیک کر، برام آلی پلی سئیں ہیکوں آہدن، سݨدے ہوسو برام آلی پلی تے پلی، ایہا برام آلی پلی ہاوے سئیں۔ اے ہݨ باغ ہن وے سئیں۔ اتھاں ہݨ اساں آ ڳیوں سئیں مین روڈ تے، یعنی کہ ہائی وے تے۔ تے ہائی وے تے میں اتھاں کر کیمرہ کھلیندا رہندا جتھاں کر گاݙیاں نہ ہوون یا موٹر سائیکل نہ گزردے پئے ہوون، کیونکہ اگر کوئی موٹر سائیکل گزردا پیا ہووے، کہیں دی وچ فیملی آ ونڄے، کہیں دی وچ ویڈیو آ ونڄے تاں غلط ڳالھ ہے۔ جیویں اساں نہیں چاہندے مثال کہیں دی عورت وچ آوے تے ہر بندے دل ایویں کریندے جو بھئی عورت نہ آوے۔ اے ہے وے سئیں پٹرول پمپ وے سئیں۔ اڄ کل پٹرول، او جیندا پٹرول پمپ تے کمائی، اوہے ویندے وے سئیں۔ ہر ہفتے پٹرول چڑھیا کھڑے سئیں۔ تے ہݨ اساں اتھاں یوسف آباد آ ڳیوں۔ یوسف آباد کنوں اڳوں تے تہاکوں ݙکھیندوں بھئی کیا کیا چیز ہے۔ اتھاں اساں پٹرول پمپ تے آ ڳیوں سئیں۔ پٹرول پمپ تے میں کیمرہ تلے ہی سوں کیتی کھڑا، کیونکہ اتھاں نال ساݙے نال ٹریفک پولیس والے گاݙی نال کھڑی کھڑن۔ اگر اتھاں اگر الاواں یا ویڈیو بݨاواں، شاید انہیں کوں چنڳا نہ لڳے ہا۔ اتھاں سے ہݨ اساں کوں صرف 4 کلومیٹر دور ہے سئیں۔ اے ہݨ ݙیکھ گھنو سئیں، اساں آ ڳیوں اتھاں اقبال آباد والا اے ہے وے سئیں۔ جتھاں کر ہر بندہ اتھاں تے ٹک ٹاک بݨیندے، یوٹیوب بݨیندے، اتھاں جیڑھی بندہ ویڈیو بݨیندے نا، او مشہور تھیا ویندا رہندے سئیں۔ اساں ہݨ اقبال آباد کوں اساں ہݨ کراس کیتی ویندوں، ہݨ اساں اڳی تے ویندے پیوں سئیں۔ ہݨ ݙیکھ گھنو سئیں، روڈ چیک کر گھنو سئیں، اتوں بادل ہے، بادل وی اتھاں کر کم ہن، او باقی واسطے زیادہ ہن۔ تے ہݨ اساں اتھاں کر آ ڳیوں، ݙیکھ گھنو تھلے چوک وچ، چوک پاکستان ثانوی، اساں اتھوں کوں روانہ کیتی ویندوں۔ اتھاں اساں آ ڳیوں ہݨ عباسیہ ٹاؤن دے وچ سئیں۔ تے اساں اتھیں کر آ ڳیوں تے ایندا ویو چیک کر گھنو سئیں۔ گھر چیک کرو، وی آئی پی گھر ہن سئیں، ایویں لڳدے اساں اسلام آباد گھر اچ آئے ودوں، اسلام آباد آئے ودوں سئیں۔ ویو چیک کر گھنو سئیں، رحیم یار خان دے وچ تہاکوں ہین وݙیاں وݙیاں تہاکوں گھر ملسن۔ اساں ہین توں تلے ہین سانگوں لتھے سے، ہک بندے کنوں اساں گھنݨے ہن پیسے۔ تے ہینے گھریں دے نال ہک بندہ پیسے، اوندا ناں میں تہاکوں کائنی ݙسیندا، کیوں جو شرمندگی آلی ڳالھ ہے، اینوں پیسے گھنݨے ہن اساں۔ اساں اونوں پیسے منگے سے، او ساکوں 8، 10 ݙیہاڑے بعد اساں کوں ݙسے جو بھئی 8، 10 ݙیہاڑے بعد اساں تہاکوں پیسے ݙیسوں۔ اچھا، ہݨ اساں رحیم یار خان کنوں واپسی آمدے پیوں سئیں، اے اقبال آباد دے اساں نزدیک ودوں سئیں، اتھیں کہ لادی کھڑے سے، ریسٹ کیتے سے، بندے کنے کم آ، اتھوں کم کر تے اساں ہݨ ولا واپسی تے روانہ تھیوݨ آلے ہوں سئیں۔ ہݨ اساں ولا واپسی آ ڳیوں سئیں مریم نواز آلی بس وچ، جیڑھی بس کڈھی اسی رحیم یار خان دے وچ چلدی پئی اسی۔ اے ویو چیک کر گھنو سئیں اقبال آباد آلا، جتھاں کہ تہاکوں میں پہلے ݙسیا ہم اقبال آباد۔ اچھا، ہݨ اقبال آباد آلا ویو چیک کر گھنو، بہترین ویو ہے، خوبصورت ہے، خوبصورت۔ اتھاں کر آ تے تساں ٹک ٹاک جیلے بݨیسو نا، تہاݙے ویڈیو وائرل تھی ویسے۔ تے اتھاں اساں آ تے ہوٹل تے آ تے بریک کیتے سے، کیوں جو بکھ لڳی ودی ہے، رات دیر تھی ڳئی، ٹھیک دیر تھی ڳئی۔ اساں ہݨ ہوٹل والے کوں سݙیے سے، اوں کولوں اساں ہݨ آرڈر گھندے پیوں، آرڈر ݙیندے پیوں۔ تے سوچے سے بھئی کیا کھاؤں تے کیا نہ کھاؤں، کہ چکن کھاؤں، ٻکرا کھاؤں، دنبہ کھاؤں، کیا کھاؤں، کٹا کھاؤں۔ اچھا، ہݨ اساں اونکوں آرڈر ݙیندے پیوں، آرڈر اساں اونکوں ݙتے سے وݙے گوشت the order ݙتے سے، کیوں جو اتھیں ہوٹل تے تہاکوں دیڳیں آلا ہوٹل، دیڳیں آلی تہاکوں ملسے، بھاڄی ملسے، چاہے تساں ادھ کلو گھنو، 2 کلو گھنو، 3 کلو گھنو، جتنی وی گھنو، تہاکوں دیڳیں آلی تہاکوں مل ویسن۔ تے اساں ہݨ آرڈر ݙتے سے، اے آ ڳئے سے ساݙا آرڈر، ادھ کلو اساں وݙا گوشت بݨوایا سے۔ تے گوشت بݨوا تے اساں ہݨ تیاری کریندے پیوں کھاوݨ دی سئیں، روٹی کھا گھدی سے، اساں ہݨ بوتل پیندے پیوں، رات ڈھیر تھی ڳئی، ہݨ اساں واپس ہی ونڄݨ دی تیاری ہے سے۔ ݙیکھو بوتل پیندا ٻیٹھا، اتھوں ہݨ۔